بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، وبه نستعين على أمور الدنيا والدين، وصلى اللهم على نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. وحن ولي ودني قصيك يا مشاكل كصاب سنة تاريخ لي تاريخ كي بحين نسو جوك تدب كي قوما أو لسوك كي تغيي أفرنا ليرا أو صاحبك حسن دار بوشري بحين مريسي oo madaxa dhakada madaxa halkaas budle oo laga dhuftay bakoorad dhig badan madaxa iga yimid laakiin markii dambe alxamdulillaah ilaahay ina kala waday anagoo ayaguna laba dhaawac wata anaan madaxa ka dhaawacnahay dhabarka iyo gacmahana si fiican ulihii ugu dhaceen laakiin wejiga iyo xabadka aan ka ilaalsado alxamdulillaah markii farmashi baan tagay saa hore idin kugu sheegay ba farmashigii baan adigu shaatigii baan iska bedelay farmashiga aan isku soo daweeyey saddex qodob baa la tolay koofiyadiiroo keeban waan soo qaatay farmashigu wuxuu ku yaallaa meel xajiban yareeyey saaxiibada ee faristaan ayuu ku ag yaallaa waan soo hormaray iyadoo gabadhii ayla socoto dhool halkaas aynoo maraysay kadib gurigii baan tagnay gurigii gabadhii dhool markiiba adiga waxaan noo timid gabadhii kale ee falis ayaa iyaduna noo timid xaaladii cirka isku shareertay ninkii xaajiban yareeyaha qorshayaal buu deberay waana community leaders aan horeda kugu sheegay waa jaaliyadda soomaalida kigoma degan guddoomiyahooda wey marka nin odaya jaamac in la yidhahdaan u malaynaya isaga ay qaraabo yihiin iyo rag kale asaga ka hor yimid marka qorshihiisi oo la dagaalamay oo yidhi nin xun baa tahay masaafur muxuu kaa galay nin masaafur halkaa maraya oo isagiiba iska tahriibaya adiga dood dheer baa ninkii isaga dhex martay ninkii iyo laba nin oo kale marka guriga noogu yimid jaamacii yaa gurigii gabadha dhool anoo fadhiya oo shaatiga gacmo dheeraha intaan saa u xilxirtay laakiin labadii gacmood intay barareen iyo dhabarku waan aada u bararay oon qarinayo amusiliin antibiotigna waan qaatay fara badan si aan bararka iyo xanuunka uusan infection yaa usii qaadin irbateetana aan waan isku dhuftay marka qofkaan fahamsanayn in wax gaareen ma umalaynayo waanan xoogaa waan ugu talagalay inaan isliidin maadaama haddaad dhimanaysan dareerka waa laiska duwa nimankii odayaasha noo yimaadeen gunba adeer ku heshay bay ugu yiri adiga jaamac nin dheer buu ahaa oo dowladda soomaaliyaan ka tirsanaa ugu yiri ciidamadii dowladda ka jirna meesha waa kursi saddex nin bay ahaayeen kuraas bay qaateen gabadhii ba aada ugu qayliso waxay tiri gunbaa tihiin dad xunbaa tihiin marka wuxuu yidhi wax reer sheekh asaar isla qabaan ma ahan afar nin oo ban yareeya u wato iyo qorshahooda un weeye annagoo dhan aan uga eedaynin ninkii horeo la dilayna anagu kumaana raacsanayn oo dulmi iyo khiyaano isagu sameeyey ahayd dhibka hadda loo geystay wiilkaana anagu raalli kama nihin marka gunbaa ku heshay adeer raalli naga ahow waxa isla qabna ma ahan haddana qorsho kaluu soo wadaa xogtiisaan kuu sheegaynaa buu yidhi marka waana arrin muhiima inay ahayd xogta ina helo wuxuu yidhi wuxuu soo wadaa qorshaha in lagu xiro marka lagu xiro oo dowladda kugu diro oo lagu xiro ayuu codsan doonaa isagu inuu ku damaanad qaado maadaama uu yahay guddoomiyihii soomaalida oo jaaliyadda xukumay markuu meesha kaala baxo marka asagoo iska dhigayaan in dhexdhexaadin iyo wanaagooda ayaa qof lagu diyaarinayaa ku khaarijiya qof ama torrey ama waran ama wax loo dhiibi sa markaa soo raacdood moodo inuu maarata wax kula qabanayo meel makhaayada lagu keena ama guri lagu keena kow lagaa siinaya hadhowna dowladda waxaa lagu odhanayaa annaga soomaaliya xalineyna xeerar iyo nidaam baan leenahay annaga xalineyna guddoomiyihii baa saxiixa iyo jaaliyadda khalaas marka haddii lagu xiro waaba lagu xirayaa oo dadkan ugu adeegsadaa meeshaana aad baa ninkan looga ixtiraamaya marka lagu xiro hadduu yimaado u yidhaahdo anaa damaanad qaadaya ninkan yuu ku siri ha ka yeelin xabsiga oo ku jir wixii aan qaban karoon kalaan qabanayna anagu in lagu xiro ood xabsiga ku jirto maxkamad lagu geeyo oo wadanka lagugu xiro oo yaa kuu dhaantay in isaga aa soo raaco marka warbixin aada muhiim u ah bay ahayd
برغدي وانا جونا مركا غفر ساعة على سنة طبعاً كسو حنمو شوفتين عيوسو كعيسا قد ويران صدنا ما فرطن ولادو عيول عين دلني يرى النماء هي مركا سي نشاط كهران نسكو العلن يا بما هاني لكن هذه قف عادي أي ولها أنت على كل العين وأردت أسوم على قف فريسان أنا هو أحبان العلن يا وشاكين يا كنيني نبل جين نوان حني ما ما عن برستم الروح آه أدو حنون كان مطلع قلي يكو كل أنتبيات كانوا حني إربنا يوصل بشتى قلدي في المسجد قبله مركا لما قبل أضبع أنا جا ماشي شوكت يا رجع رضي يا شا يا قيس كلفت قدس مرة عندك قدر حنا ولا يهي ده وأنا أستنى ولا يهي واحد من هذا منتهى غير سمر مركا هو ورئيسي ما جعل الوزير هذا وزير أنو سلاكيش سومالي كم إذا هذا ضرب رجع أنا قام ما عايز بس دحين بنو شيء مركز سير ولال كان مختار على عانات بان ود الشقين ترنا هرجيسي ود شغلي سياسة دم بهذا نكل فويسي واحد سومالي ده حق لي موي نفي عن صاحبه ما هنا ود قيق ترنا وحبي يقش هكي مختار على عانات نكرنا لها ولال كي هذا دنتي وهرجيسي جوجي هو الجلين تعيد ما دم يجوا ما قان ما بندول كجوجي قيبت كوي قيبت اللي هي لواتنا هذه من الطريق الصومالية مركا بيري بحاول صاحب كي والله الله تبير حنا وا سياسة بير وحنا وا صاحب تنمو مركا وش عن قبان كرنا القوانين نابي سياسة الصومالية هذا يكون مخصوص يسوق من مسافر وسك السفر إلى تهريب ولا ليرات عن دم بلاهين مركا وظلم واحد وقسم وانا كحنا هذا ما أصلت هذا بقول هذا هذا ما أصلت هاي وبحي وحير كد بجبر لي وقتيت أضوج رغي قبل ما جي عيدنا شيء مرة بعد إنه شيء أنا وياي ما أصلت هاي هذا اللي ما تند و مرة بعدي وحقنا يا بال بين كل هيد مرة جبر لي وعيد تيمت نات تيمت بال بين حق عصو كلا لا استعكتي لا بعرف ما بوشكت وحي تروح على قرشي إن الحرو أباه يا بنوك لا تشان يا مغلبات مركا ولا والله حيرة يا ويري مركا حبسي ولا جيو ولا حيرة كدي بامحي قرشة وكلا أنفلينا مدى سوكو وحى قلت لي وحى كل شيء كيسني من جنرالا أو قوي هاي سنجر بقرابي هين بلا ذلك مركا ما قرنا الجنرال كقول ما يعيش من شيء لكن أما واجاني أما عبد العزيز علي بره والله هذا ما قرأه لنا. مرق وحوار كان بمهم من اللي قلت خلصينا تهاي. مقدس لنا حق وضوط هاي بوار كان نكاس. أرس بوار لكن أرس ما هو ضرب في النمو. المسافر سكت هديه ولا اللي يراه هنا ترى هذا كأرس هو ضعيف. أنا هاو قبل الوضع اللي ما بدنا شفت كل واحد ترى واحد نكانوا وكوماندوس لكل شيء كيسانين كمان دوستي لغو تبابري بلي دوغلي بلي دوغلي واناشي عيدة مادة تبابا من الاتريق الصومالية يربوت كل هايين كبهيري بلي دوغلي كمان دوستي ويدي قناهين لكن قوار ان الروش يسو حام قرن يا إليك بلي دوغلي متغا ان قوار يرن سجوية عيد الميل بلي دوغلي اللي إذا نكا لغو سوى تبابري واعيدا تبابران واحد لو قاعد كان واي وتبابرين بسكش شاكك العزو شاكك اليو توبر حالي وتوبر يودوا هذا نسير على الحاجة فيرك قعنت قعن كذا لك نك تليها صديق نوعها تليها غرك وهو عن الأورنجري عربي نك حيرة وكتو كنجري أسوي نك له هو عقل بدنا وعسنا يعني أبجار ومعقولة دقن أي ظهر كنتو إير عنوت صبح وير هذا و أرد أمرك إلى أرد بيرة حرارة درب درب قال هو رجع وسكت كشالان وسكلك أردو أردو بقول لي يا سفير نمر قول تعبر ناس مركب واحد بضم بقى فائدة حق فير كيو اللي قدم تجيه مارت تاسع بقول له إن مارت هنا دين مقالة شو يا أنا نيرد مقالة فير كاس قبل مرة تاع واحد مركب وايد فعال دمان أنا وحي أنت قار سكح الحيرة قار أبجويو مالك تعيق وح جارسيو وحبي يترت لكن قرشة هذا الأسلوب ما ليجي بس سل أغفر كذا أنا قرني قرشة هذا خرار بوها
إن لا يحرده أن حبس إلا يربح قبلي وحي سمايين وحال الله هذا التلفون وحاجة لكو إلا أن لينك أها أبا بوسطة لتقال لها الله أنه قريها قاعدة كو هو جرع سأل الله وليك جرع دكت الله سأرين جرع وحال الله أن لينك مدى فلي سهوية للهدقين مجالة تبورة أدو وأن ملايين إيو ورامبو إلي تاي تقمك لهو تبورة إيو ودح يسكي قومة دور الله بقضي حقا كيلو متر حالتي بي الله غوه ورحمه ما مضى سلامت سلامت المية ذو عيدة قلع وحين حبرية الرحمة يغطهي تليها بوليسك تليها كحيانك بوليسك تنزاني ولن وانا نساق عبد الله قهير بالورنجري ما قالوا من الولايات ولا هو يدي ومن ريحان على الليارة سلامت هسان حبرية الله كيف إلا هذا الشيء أرمتي وأشيك هذا كورن ميكا ماشي اللي قد لي وغالا مقلي مركا فرنتا سنتي سعتيبا لا روبر بنوتي من عيد ما يجي بوليس بان فيلي ان امجريشن ما يجي مركا لان انا بتسوق سعودك ويكحني مركا بوليس كارون او بوليس كوهاوي من لو تيكرا قفكي ولا لا كول ميكرا او المحكمة جاية لو ران كراي ولكن ما كانوا حكوا ران كرا ان كان بارتان بانو بارانينا شرعي جرتان جوجتان كيس وطن كان بارانينا من لا قاعد ده هذا كار. لكن immigration كايمت هذا نكوب هان لسه يستعمل ديري ما قاعد يجي وطن. مركز بالكي وحنا قبضة إيه هسا كي أو travel document بس بورك وراق وهال وراق وبلاران وصور كده حد لوجد يشينه يحل سنة شقينة. يدا نودي بأن ما كان أنا تسمر ربوس يا سنة يجي كان سلنا من يجي تحجي. وأنا ده هدف كي يصعد كعادي بقى بد بعده. وأي وتره صاحب كان اسكان ادور مره كنا كل جيل قدام رمضان بالبهاله بالبهاله هذا قليل قش مره لكن ده رجال الى ان مروا بمدينه الى ان مر سبحانه وتعالى صبح ما لي ري وقال لي ولا يرد الى الراور ستيشن واجن قال له حيت ريات هين هذا الامجريشن كان هاي ما شاء الله هو ما انا ما شاء الله يتري يشاغ ان راع راعتان كوديدن ماشي بقط المامن حفيز كا immigration كا مال بس برد يلا قبل حين يتكون مثل يد أو حياة كتال ماشاء بيها لقت أكتر قروين وصدق دوق مال هسا واي هو ذا إنك ماشي حكومة على إيجي immigration كا ما قاعد يقول في ريجي وحول لا يسوع هذه متي نكاس مصطفى على عنود ها قال لك أنا يبينجي هابا وحبي ما ولا يسمع قال إسمه قرار كي حبس ما هم لكن كرسي يعبي على أن بدأ أي اللي في اليسير لا ما نحضن لا نبى نروح رانا هاي واحد قرار الإشياء اللي ويدين لما قرني دكمنتين وحبيب ويدين عبارة هل سعى كل واحد مركا نجوبه وما ويدين مركا والصاحب تاني وحنا أي ميدان شيء ما بقول والو شيء دونا أمس بعدين قال كي والله هو صاحب أظن مرة أسئلة هاي عصر كي كله ذا هاي أي واحد يتبير هاي يلا وانا نسوي صعبة وأسكت لي ده يسوي كل مرة أنا يا شاريه الصومالية ده مجال حقت هذا واه يا مك جامع إيش يا خير الله سيوا ورك ورك سوري وحنا نسأل كذا مني من غيرش قصة هو صدري سجانا يلا بحاجة خيارة أنت الله كوب ماشي مهمت نمك يروح الله ضو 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 اسكت جاي مت بعد ذاك يوم فراس كرت يا وحير وحيين وحيين بيوري كميونيتي اللي ده نكير يا وجنجاج وصمال بيدا وجنجاج وادتك حوار راع لكن حلا جوا ده هذا كان دتك دتك إلى ليا كور حيا مركا صمال الكميونيتي يعني كم واحد وها بعدي كويمت رجع الله أنا بحضر أسكري بعدها immigration ka anaa waxa ayaga go'an meel leenana aadin hadaba asaga iyo ninkii madaxda ahaa oo soo socday qolkii uu soo galay tii waxa yiri in waraaqay uu ka akhriyay nidaamku wuxuu qorayaa hadii nin mas'uul ku damiinto damaanada ku baxaysa laakiin adaa noo keenay door marka ma baahanno asaga wuxuu ku leeyahay sawsaw bulay asna asaga keenay ana idin keenay deewa wuxuu yiri in gacantu uu soo tagay horta inuu salaamu damaa كما سلام يا كور
مركزو يري محاك قود عيسو يما تغاند حاج إبراهيم برني رأينا نحن قدومي عرضا بينا نحن سفا عما قوة غانا ما كوين لكن ما سيري كرتزاحي لكن ماذا حدا ماشي جوي وهل يبا يري مع قوانين وجه سلمية يعني محاك ذاكو سلام ويدين يري مركز سموحن كوير ما سلام ويو هذا سوى ما سوى حرم سوى دور تنزاني مما تلنسا ها محكمة دي جي اما بوليس يقول ريجي اما دم بيجي يقول ايه ده ما دوري انا هواي راته ان نكن راعه واحد ما انا عندنا وقوم بقى محايا دم بملي دود دي من كفر عسكر في سلاكيش قال ماشي قوي تشوي مقلش قوي مغلي يعني وحلاقي نكن نكن كريه اسلوه قاعد يكون كالاحبال لما قوي مركز اللي ما واحد كد دور بدايسا إن الجوكت حبسي أنا فري نوت حبسي أنا كوتشي ريال ونقول أنت نكرر على ذا وايا هاي بيور مرك وما مو وايا ما قو أنسى تير على تاس مركز أنا ها وقو أنسى حبس عيار ما هو محكمة ولا جوجين كرا حبس وين ولا جوجين كرا أو ذا كسر بحنا هم يقولون ده يس غير كسر فين يشجعت أنا بتاع كنا وحربوا أو ودو سنة لكن ما بحاجة حبس يوم كتري نكي هو فهمي إنا فهمي وأنا خصوصا دوني إنا نكون عايشين أنا وطلع قلي أنا قبلها ورقة وضع مقشة وأنا ما هنا يا قبلها كبير إنك هامين بانو ما هنا يا كبير ما هو جه حقت عيد أساس جامع أنا وين بوقان وهذا قال ما أنا دولة جاية بين هذا وهذا وهذا جامع حن كقرن يوم الله حن ما شاء الله قال الله بيوير بحيتان كمرك وانتي يعني ما خص بكرة ما دي كرة ما ماش كبح وحير نهاية بنقول هذيك أسوأ هذيك لا قول يا ذيك أسوأ قاعدين يقول عليها ده النمط دوري سنة في ريغريتا هذيك البوليس هذيك المحكمة دي جاي dowladda tanzania ma xirnaa baan ku yiri uma xirnay baan ku yiri soomaalida communitygeeda ninkii waa niyad jabay waa baxay isagoo isxanaajinaya waad arki doontaa waan kuu dignay laakiin meel fog baa laga raadin doonaa waxbu yiri inaan baji oga cabsi gelin isku day ana xogta waan hayaaba marka waxaa balaay ha ku raacdaan qalbiga kale waxay kadib markii adigu markii casar baan meesha ku tukaday gudihii ku tukaday iyadoo aan gacmihii kor u qaaday waayo markan markaan gacmihii jugtii waa ku soo baxday yaa gacanta yaani dhudhunkeedu wuxuu la ekaaday cududda isla baranay anoo dhan kaasa gacmihii kor looma hayn kara waayo ay kaarayaan ay dikaamayaan saas inaan u tukaday noqoto xasuustay imaam malik إمام مالك هو دولة عباسية دو قرباها كقراء عليه أو ساق عمد دو تكن شري هذا مالك يدو وتساق أتو كذا مالك ساسا أتو كذا أنا عمي كورو قادي كرين الحمد لله وصلاة دو سكتو كذي أدو مرا أسلي شانتي قرب نمان ميالها مرا يتهاي أيا وحايمي جامع يلا بدي قبلوت ينكي قوي جودة كلام دول ما أنا جودة كلام ينكي قوي جودة أنت عرب سنت الورالك يا مياه الوحد الوجود اللي أنا مخايت بدي جلنس رحمة صورت قد ما أنا غيت لما يقول يا هيزو ديك على قرمو يستك الناس الآن تشيل عزم وها لكن الدور قاعدين بي يجي على سوكر كذي أصاب كورد الزوات في نزنا شارع هو قرب يستك لكن جروب لا بجروب بينه شارع يكح كله ضيالة يبين رأي مسؤوليتي هاي استني كويس مركب ضدك حمانس مرة عن قيس من حمانس مرة عضتك ضد مرة بدد وانا اسم بالله هلا يعني ضدك خال حماضة تاس مركب إن لو قال قاعد بوفي عنده أن وهي وذي مادن لكن مجرشن قاعد يكوير هذا إن أنا ضمين النار ولا نكمل في الحبس يا سيارة ربع إدا بينا نسامج هذا كوكا نحن أنا جرنا نرى عكور هذي هو بحي ينك كميونيتي ليدر كمان بوضن كذا أنا بوضع ياشي بأن هاي ده سمعنا ده نك أسي أنا بحاول مكلم دهين ما كان أنا بوع وضن حد يبقى ملها نك أنا خيانة كلا ما فهم سنا نك أنا إيه أنا كاس وضن دونه أول الله وكان أنا يمي أنو دي لسه ويا كوكا نعيا مير ياشي والله يوصل قالنا نحفظ يو قربيه برا
مركز سالي إن قرشي يوسف عم بوفولي وهوس بإلى هملين نكينا واتشري مركز هذا أنا كوالين دي ما لهم ما كل هذا الساحل بدي هذا يا رب الله سلام مركز سيرة وا أمي كوبالي هو هو قال عي إنه نراه كسو يا أبي نكيو هذا بدي بدم على إلى هذين وعيسو قال يبغى يري ونفتح وكوامي الرادو دم راعزة ها تكمنتي إنك أنا بيري أضيع على مركز برشلة دكان مخايد إسكالا وقبل دكان جاي دكمنتي كسر لاعب قرقر قرطي قرقر قرقر هذا هذا مركز أبو أنا كايد دون نصمة ها أنا جيت دون ده واحد يوم رام واحد كيس ولا يبغى يستلم إلا هذا اللي مشي أنا عندي برنامج كل قاضي أو كده مني مركي بقارب أبو قادم بي جودة غوري وحال إيجي قبل دكان وقبل دكان نكاس هذا من تقوليس لما أخي ماذا كلا مركي بانيك فايدة هي أنا ويد عادة أضيي وحا يميد دول قوي ونك عرادة عن رنديقة كأسنين ساقة ها حاجي هم الشيخ واحد ورجل ونوينو تدك عن رن كيس يعني سنة مرا مدحدة لشا كيس دول إيو نكي كورونا لها تريها بوليس كتنزاني يكو عيان كيسا أو بوليس كنت لسوا هاد لما عيوس دحنسي ينكا سمالو كجرو النبط إن هذا يمكن أن ترى رمى يا رسولنا كن تام بولس قال صامر بولس قلنا عم يغير هذه نية أضيع مركو يمنا جواني وكوبا ضارتو هاي تربيل مرتي هذا اللي دلي ما غير هذا ما ندلي هبل دي هبل دي هبل درك كيف يسوي بولس كيف بدل بوا صادق عشي أنا أقول يقول جرا الله يك يعني بانجد بالله يك يعني حتى ما قاعد كلا بانجد عيسى كم عدين كلا قاعد تنزل نقطة درته لكن وقل أن كده يقول لي نيكي أضيع أنا ولفت كذا نحسن يا وسلي يا بني يا ما أضيع أنا بصور شامع ينك أنا إلى شو كان ولا وروح ما قاعد كنا نيكي ما دنا يلا ضيع لمن يا واحد يبي بقضي يا بولي صوته واتوين جوا الله لانداني سوى واحد جبي طب بضم بحبس كذا جري دونا أنا يوم مرتي هلا تصير ويلك أنا أقول ماشي أنا كتير شو تسكحنا يا الله هيك هذا روح يجري هذا قال لكم ما وحن كقول دعاء هذا كقول ما يدعنا أنا يقول دعاء مني وأنا قاعد عند أفضل نبات الله كقدر إن بالله وحن كوا حد هذا تأمير اللي بقى حمرك الدخومير عديها يا بابوش قال كان بلبل كان يا حق يا كهرير وأنت قوام بيجير لكن ولي عديه اللي بقى نبدي وانا أضيع عبار بيفهم فاني و إن عريسنا هو هذين وحقلن دور ورم لينه markii ba waxa yimid waran booliska waramad guriga dhool bay tageen waa ka soo eeda soo waday halkaana la weeyay laan rawar ciidamada ay yimid markaas aan ninkaas aan raadinayna mustafa arbaad oo yaa raba deyar salaam baa laga raba taliyaha booliska sheekada way ballaarad markaa ninkii sargaalka oo la soo diray waxa la yidhi maanta hadda xabs laga soo bixiyay immigration laga soo waday ما يراني وحن كو خصبا أنا كارنا كحي هديك أنا بري بري ما تراك اللي سوي يا إنه كي ما دو رنك تبارة تراك أصلا راعوي ليش بس ما قال مرك هذا بس بس بقصة أنا يا مانو مالي مرك إلا بريتو لأن يا هاي نادي لا بس كريبا ليش وقت كي يا بيراني وحن كو خصبا أنا كارنا كير أدين كذي يقول أمين ما لا بس كريبا الباب ده لأيدي ويعني سيقول لك أنا أعرف أن عيد الجري إلى الله يهدي جنابه وحالي أنا كان فضيحه ماشي نخش على شهر الله وكيني لبسنا غريبة ودي وقت مركا جامعة هي من روحي الدنيا وأوش على إلهي وفضي مركا أنا أنا قلت لك الله أنا قلت لك غادي دول الدنيا ما كنت رايدين يسيسي كوبا دايس كي يسر قال لك الله يسعد لي وحبش تنزانيا كوهيمي من كورنيل ما قام وحوها بيجري كل حامر بان بالك مصر وبين حامر بان قبلنا إن حالة هذا اللي من سيد من نمط خبطة مفي عن تهي وده عادي يوم رئيسني شو قاعد ما اسبتال مية أربعة عن تهي ما رح ما في عنه كل ويحب يجي قل قري راح حان سيد بالك إذا ما تقول هاللي بلا صوب حي والله الله يا تليز ما عرفنا قعدنا وكوه هنا وانا ما تقولنا دريت ترى كيسو صار سوى نمط قبل إن درسنا من هو كان دارسنا المحاكم بالوضعي مركي قدرت كان فريد وقاعدي
وحي أضيت شوقي ودارو أنت سعر وصلي جوجل واحد في ذي إسابي العقبة لو خلقتها مرجع أنا كذا أضياشي ما مرجع فر استوى وحي رادني أما ديك بعد هذا يا ما مكت إن كان مجنون بعد كنيسة شفتي واحد ويا أنا بيرة يا حق الله ويا رأي سين لكن مرضى مقدار بكي من دونه حوالا مركا واسوها مركا حالده دواء قبوضي إلهي بانكم هذه هبين كي مركا سيدي كبري وهو مركا كبري كعمي وهو كعلى قرغات يدبر كي سفي عم بي مركا يوحن يوحن وصريا لو دابا عدو سكوني قلب المد مركا لقارة تلان كي يمت